اللہ ءِ پاکیں ناما۔ مروچی ما یاتگیں یک گزارش چہ فوتسال محلی جام رمضان ءَ بگیریں کہ یہ جام رمضان 12می دورہ در محلی کرسر برگزار بیتیں۔ گوں پایگاہ اطلاع رسانی میارجل ءَ ورو ہمراہ بیتاں۔ اے محلے چونکہ 12 سالے کہ ما ادا جام ایر کنگے، رسانے گوں تاں کہ تو بگر شورایاں بگر تاں نمایندیاں کہ مئے واسطہ ہچ کارے انجام نہ دیں، کائیں ادا گول دیں و رونت۔ اے زمین کاکی ءَ چونکہ مئے واسطہ سخت ایں، چونکہ پیسرا ہفت نفرے بیتا، در سال 87 تک ہفت نفرے بیتا۔ زمین مئے کرا چہ گپتے، مدرسے اڈ کتے، چونکہ گوشتے پنچ نفرے زمین نی ما شمارا دے چمنی کنے۔ و انگا تک چمن نہ بیتا۔ ما کہ ایشانی روگ آیگا دم بو و ہر دورے کایاں مارا گول دئیگا، وتی گولانی سرا نیاں۔ اے 8 سال مارا پکا گول دئیگا۔ مئے ہمے گولانی عمل ما دیتا کہ ہر وقت ما رئے، اے سکوتاں کہ ما واسطہ اڈے کتگاں۔ دگہ ہچ ما ایشان چہ ہچ ما دگہ نیتا۔ مئے کہ گزارشے کہ نمایندہ ءَ چہ، پرماندار ءَ چہ، تا شورایاں چہ کہ انشاءاللہ اے زمین رسیدگی بکناں، مارا چمن مصنوعی لازم اے۔ چونکہ اے محلے توکا باز جوان ہم ہستاں، ہم نوجوان ہستاں، باز کودکاں ہستاں، انشاءاللہ کہ تیار بیاں، ما گوشیں آ بیایاں تانکہ مئے نیگا زمین فوتبال نیگا۔ واجہ مارا بگشتاں ادا چنچو تیم لیب کنتیں؟ 20 تیم۔ اے 20 تیمے، اے 20 تیماں پہ مارا گوشتاں چے چے تیمے ہستاں؟ ما تیم آخر 20 تیم بیتگاں، تیمان توکا دو دانگ مانتگاں۔ یکے الموئز جدگل آباد گوں البشارت ہمے محلے کہ میزبانے گوں پینال تاتکے ہم است۔ سلام و خسته نباشید گوشیں مسئولین۔ شما وتن گندگ ادا کم بچکاں ماشاءاللہ بازیں۔ مسئولین گوشی ہر سال یک کائیں ادا کم مثلاً گول دیں، چمن زمین را تبدیل به چمنی کنن کہ بچکاں دو سے مچلک ملک سرگرم، ولی متاسفانہ گول ایں فقط۔ دگہ ہمچین شما کہ یاتے گپ برسین پہ مسئولین۔ دست درد نکن، ممنون۔ منت وار واجہ۔